بسم الله الرحمن الرحيم. Da su gora, za, da u gora. Mama da. Mama se voj. O da su ti. Papa de. Wow, papa. O to su kore. Da ča darka. Baba. Baba darkri. O to ba ča sarva da ke. Dada. Dada ča da. Numa ča da ko fejzan kaj. او دا سوک دی این نا دا دین دا انتی دا کنا او دا سوک دی دا سوک دی سلام دا وی پاپا پاپا او دا انتی دا کنا دا پاپا دی دا او کنا دا این او خپل بالو راواله زه شابه دې غانې ته نه نیکی ګوخه ریموټ راکا چې تیز کم ریموټ راکا ریموټ راکا راکا شابه اوس بنانې کی ګوخه ها ابل راکا ابل ریموټ ها شابه اوس بنانې شا زا شابا نانی شا شابا Come on, Anisha!
Saba. Odredi. سر داہا کو لگو سرداحت ایتے رک ادو دیوی قرار راش ہو لگو قرار راشا سرداحت خانا بس ٹھیک سرداحت لگو خواہ